جيئن تون چوريون ڪندو رهو، مان توسان گڏ آهيان. ها ٺيڪ آهي. ها. جيڪو ان ڏينهن ڇٻو کنيو نه جيڪو سيلون واري کي ڏنئي 500 ۾. ها ها. اهو ڇٻو ڀلو هو پر پئسن جي مجبوري. ها. نه ته هي دل چئي پئي مان پايان ها. ها. ڇا ڪيون. وي سلطان رهي جا پٽ بيهه بند ڪر گاڏي کي لٺ لو هٽ. ابا ڇو ڇو هيڏي هيڏي هت بيهه هت بيهه مت بيهه. ڇا آهي ابا ڇو خير ته آهي ڇا ڇا ٿو ڇا آهي هاڻي وري منٽ ۾ ساڌ ٿي وئي ڇا آهي ڇا آهي ڇا آهي. ڇو ڇا ٿيو ٿي ڪير آن؟ ڪير آ هاڻي؟ ها. اڙي سڃاڻ ان ڏينهن ريڙهي تي آئين سبزي چڪائي پيو هي گهڻي آ گوبي گهڻي آ آلو گهڻي هن ٽماٽا گهڻي هن. ها پوء تون نه ڏنا رعايت نه ڪئي ته مان هليو ويم نه. اڙي رعايت جي ڳالهه ناهي ڪنڊ. اڙي ڇڏ هوڙ به سور آ ڇو هوڙ به سور آ موتمر آ ڇا ائين تون ائين ائين ڪرين ٿو مان کي. اصل مسئلو اهو آ ته گراهڪ جا ڇٻا ٻڌل آ ريڙهي جي هيٺو ڇٻن چور. اڙي هاڻي اسان ڇٻا چوريندا آهيون. نه سائين. هيڏا شهپر هي 80,000 جي موٽر سائيڪل آ. هي نامونو منهنجو ڏس منهنجي پٽ جو نامونو ڏس اسان چور آهيون. مان کي ته لڳي ٿو ته هي جيڪي ٽرپ تي موٽر سائيڪل ٺاهرائي آ نه ڇٻن جي چوري سان گڏو گڏ توهان پندا به هوندؤ. اهو هن کي ڪنهن ڏسيو هو؟ تون ڇو ڙي ڇو اسان پندا آهيون ڇا؟ ڇو؟ نه سائين توهان پندا نه آهيو فيصلا ڪندا آهيو ها توهان مولوي توهان جي کيسن ۾ ڏس ته سائين تسبيحون پيون آهن هي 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 تڪ ته سائين. تنهنجا ڇٻا ٻئي ڪنهن چورايا هوندا هروڀرو هي لٺ کڻي بيٺو آهي اسان وٽ ناهن ڇا لٺيون. نه اسان کي 8 ٽائر جا سيٽ موبائل آهن هي اسڪوٽر آهي توهان کي سڃا لڙڻو آهي اسان رڙي ها توهان کي سڃا لڙڻو. اسان نوڪري وارا مڙس ماڻهو. اڇا نمونو ڏس نمونو ڏس وري نوڪري وارو آ اڙي ٻه ٽاليون مون وٽ آ. اڙي اوء ڇا آهي منهنجي پٽ سان ائين ڳالهائين ٿو مان سان ڳالهائي نه. ٿورڙو مان هن سان ڳالهايان نه جنهن قينچي هنئي آ ته مان هن سان ڳالهايان نه. ڇو ڇو لٺيون هڻين ٿو ڇو محبت مراجا تون ڪنهن اهڙا تنهنجا ڇٻا چوري ڪيا اسان ڇٻا چوري ڪندا آهيون. ٻو هن گوبي مون وٽ. ها ڪو شاهد ڪو گواهه اٿي. ڪنهن توکي چيو اسان ڇٻا چوري ڪندا آهيون ڙي؟ ٿورو آهستي ڳالهاء. ڇو ڙي آهستي ڳالهايان معتبر آهين تون. اڙي مانجا ڇٻا چوري ڪيا اٿو ڪهڙو تان مينهن چوري ڪئي آهي جو ايڏو تون تڪڙو ٿي ڳالهائين ٿو. اڄڪلهه جيڪو مينهن چوري ڪري ٿو نه اهو به ڪنڌ هيٺ ڪري ٿو. تون ڇٻا چور ٿي وري ايڏو ڪنڌ مٿي ڪرين ٿو هان. ڇا ثبوت آهي تو وٽ اسان چور آهيون؟ ڪو شاهد ڪو گواهه؟ ها ثبوت جي ڳالهه آهي. ها. ڀلا ڳالهه ٻڌ هي شيو تون گهڻا ڏينهن ٿيا آهن ڪرائي آ؟ ٻه ٽي ڏينهن ٿيا آهن، ٽيون ڏينهن آهي جلا. ٽيون ڏينهن آهي. ها چو ڇا آهي شيف کي تون ڪرائيندين ڇا منهنجي؟ نه مان تنهنجي نه ڪرائيندم، مان تو جهڙن تي خرچ نه ڪندم. اڙي. ڇا مسئلو ڇا ٿي ابا ڪير ٿي گواهه؟ ها مان پنهنجي پٽ کي جهليون بيٺو آهيان نه ته هي اهڙو نڪ ۾ چڪ وجهندو ئي نه. هي مان روڪيو آهيانس ها. بادرنگ منهن آ مان کي تنهنجو منهن نٿو وڻي. جنهن ڏينهن شيف ڪرائي ٿي نه ڇٻا ان ڏينهن وڃي سيلون واري کي 500 ۾ ڏنا ٿي. هاڻي اتي چپ ٿي ويو. اتي هاڻي ها. ها 500 ۾ ڇٻا وڪڻندا ته اسان هيرو ني هون نه. ائين متان ائين تون نه سان ائين ٺوٺ هڻي تون نه چٻو ڪندو مانء ها. تون لٺ کڻي ڏيکارين ٿو اسان سان ائين وڙهيو هاڻي لهي آ. ها لهي آ. ائين مقابلو ڪر تون معتبر آ. هل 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 اچو. ها هل اچ منهنجو ڀائي پٽ ڪري هل هل اچ اچ اچ. ها وڙهي ڏيکار. هلي آ. مقابلو. هلي هلي آ مڙس ماڻهو ٺهيل آ. ڪر. لٺ پٽيا هليو. ها. اچ. هاڻي پنج مانجي منهن ۾ هاڻي ننڍي کي ڇا هڻان تون پري ٿي. ها مون سان مقابلو ڪندڙ تون هيڏي ٿي بيهه مون سان مقابلو ڪندو. ها توسان ڪندم توسان. هڪڙو منٽ بيهه. هلاء هلاء. هل هل هل. هڪڙو منٽ بيهه. هي وٺ ڙي. هي وٺ ڙي. هڪڙو منٽ بيهه. مان سان مقابلو ڪندي هي وٺ ڙي. مان سان مقابلو ڪندي هي وٺ ڙي موبائل به. مان سان مقابلو ڪندي هي پني وٺ ڙي. اچ اچ وڙ مان سان. ها وڙهندو مان ڇا وڙهندو مان. معتبر آ تون ها. ايڪشن نه ڪر ري اسان چور آهيون. اڙي اڙي ڀائو خير ته آهي ڀائو خير ته آهي ڇا مسئلو آ هيڏي ڀائو هيڏي بس هيڏي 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 خير آ خير ته آهي ڀائو ڇڏ مون کي ڇڏ مون کي چوان ٿو ڇڏ مون کي اڇا چور آهيون ڙي ادا مسئلو اهو آهي چپ ڪر مان ڳالهايان مسئلو اهو آهي ڀائو چئي ٿو ته سبزي وٺڻ آيا آهيو تنهنجو پٽ منهنجي ريڙهي هيٺون ڇٻا چورايو اسان چور آهيون. نه ته چور نه هو تان بس مولوي هو. خير آ خير آ جيئن تان چئو. سائين سيلون وارو جيڪڏهن اسان کي چئي اسان چور آهيون اسان ڇٻا ڀري ڏينداسين. ها ها هل هاڻي جو هاڻي هل. جو هاڻي اسان وڃون ٿا ڪم سان خيرات آ هوڏي ماني جي دعوت آ هوڏي وڃون. ڀائو بس اڙي بس بابا ڳالهه ٻڌو هتي گراهڪ منهنجو منهن ڪارو ڪري ته تون خيرات کائڻ ويندين. مان چوان ٿو اسان جي خيرات نه وڃائي، ڀت تي وڃون ٿا، خيرات جي دعوت. مراد ڪري وري ڀت جي نالو. هي ضامن پئي فروٽارو ضامن پئي. ابا ڇٻن وارو جيڪڏهن سيلون وارو چئي اسان ڇٻا چوري ڪيا آهن، اسان ڇٻا ڀري ڏينداسين، هي ضامن آ. ها پئي ضامن آ. مان ضامن آ سائين. ها تون ضامن آ. مان ضامن آ. سو ته شهر جو ماڻهو آ. سائين هي به ماڻهو معتبر شريف ماڻهو لڳي ٿو. مان ضامن آ. ٺيڪ آ. ها سائين. مان به روزگار ريڙهي وارو آ، تون به اڏي وارو آ. حڪم آ. تون اسان سان پاڻ ۾ گڏباسين نه. هي به شريف ماڻهو لڳي ٿو. اسان ڀت کائي اچون، سيلون واري کي تون وٺي آ، جيڪڏهن اهو چئي اسان 20 ڇٻا ڀري ڏينداسين، اسان لوسيون. اچ ڏي. خير آ خير آ تان وڃو تان وڃو وڃو خير آ. باقي تون جيڪا اسان جي رستي ويندي بيستي ڪئي آ نه، الله ڪري شايد تنهنجو نه بيهي نه، ائين نڪ چپ وڍي ٿو مانء. اڙي اڃا ڇڏ ته سهي. خير آ ڀائو مان ضامن آ، حڪم آ گهٻرائي نه مان. اڙي ادا اصل مسئلو اهو آهي نه ڇٻا چورايا آهن. پوء حساب وٺنداسين، مان ويٺو آهيان گهٻرائي نه. ٺيڪ آ تون ته معتبر ماڻهو آ. نه حڪم آ تنهنجو.